مسموت كون سلطاني كي تحلمو كابزباو تقلاساي نابزي نقنق والكملاخي نسو بريزيدنت لعلو كلهم سلطانات تهاجري ودد ما يمناي ايدون وانا ازاز سراويت تهاجرن كوين يركب كابش عند شعات ميتن سمانان شدشان جميرو نعربع عمتات هاجر زمرح زلو زي نقنق شماقل مرحيم عبد هاجر زقبرو مرازقاتات كلهم بعود كم زازمو ميزنقر يخنبر سلطانو نمعقاب بوليتيكاو ጭቆናን ምጭብርባር ድምጽን ከም ዝገብር ብዙሓት ይዛረብሉ ወልቀ መላኽነቱ ዘይከሓድ እኳ እንተኾነ ካብቶም ንሃገሮም በተደጋጋሚ ናውግእ ዘእቱ መራሕት ከም ዝበልጽ ግን ዘተሓተተ ይኮነን ለዚ ግን ካብቶም ጨና መረጻሪኦም ዘይፈልጡ መራሕቲ ይሓይሽ ይብልዎ ልዕሊ 40 ዓመታት ኣብ ሓንቲ ወንበር ብምምራሕ ድማ ድሕርቶም ውልቀ መላኽቲ ፖል ቢያ ናይ ካሜሮን ቴዎድሮ ኦቢያንግ ናይ ኢኳቶሪያል ጊኒ ስዒቡ ኣብ ዓለምና እቲ ዝነውሐ ኣብ ስልጣን ጸንሐ መራሒ እዩ ክሳብ ዝመውት ካብ ስልጣኑ ፍሒት ከም ዘይብል እውን ዝወሰነ ይመስል ድሕሪ ሞቱ እንተኾነ እቲ ሃገር ከም ናይ ውልቀ ንብረቱ ንወዱ ከውርሳ ከም ዝደሊ ይንገረሉ ፕሬዚደንት ዩጋንዳ ዩዌሪ ሙሴቬኒ ንምዃኑ ዩዌሪ ሙሴቬኒ መን እዩ ዝርዝር ክነስዕቢና ንመደባትና ኣጋይሽ ዝኾንኩም ሳብስክራይብ ካልኦትኩም ድማ ናብ ካልኦት ንኽባጻሕ ሼር ላይክ ምግባር ክሳብ መወዳእታ ዝመደብ ሓቢርኩምና ክትጸንሑ ንዕድመኩም I want to talk about the population. Find somebody lecturing Yoweri Museveni. It's really madness. ዩዌሪ ሙሴቬኒ ب15 መስከረም 1944 ኣብ ትሕቲ ቁጽጽር ብሪጣንያ ኣብ ዝነበረት ኑንጋሞ ኡጋንዳ ተወሊዱ ከምቲ መራሒ ታንዛንያ ጁልየስ ነረሬ ኣቦ ሙሴቬኒ ኦሞስ ካጉታ ኣብ እዋን ካልኣይ ኩናት ዓለም ኣብ መበል 7ይ ክፍለ ሰራዊት ኪንግስ ኣፍሪካ ራይፍልስ ወታደር ነይሩ ዝበሎ ሙሴቬኒ ዝብል ሽም መበቀሉ ካብዚ ናይ ኣቦኡ ወታደራዊ ታሪኽ ዝመጸ እዩ እቶም ኣብ መበል 7ይ ክፍለ ሰራዊት ዝነበሩ ኡጋንዳውያን ወታደራት ብቋንቋ ዓዶም ኣብ ሴቫኒ ሳብዓውያን ወይ ድማ ኣብ መበል 7ይ ዝርከቡ ዝብል ስለ ዝነበረ ንመዘከርታ ዝተባሂሉ እዩ ሙሴቬኒ ተሰይሙ ሙሴቬኒ ካብ ዩኒቨርሲቲ ዳሬ ሰላም በፖለቲካል ሳይንስ ተመሪቑ ኣብኡ እናተምሃረ ከሎ ድማ ምስከምኡ ዝኣመሰሉ ተምሃሮ ኮይኑ ኣፍሪካዊ ሰውራዊ ግንባር ብዝብል ምንቅስቃስ መስረቱ ኢዲ ኣሚንን ሙሴቬኒን አንጻር መራሒ ኡጋንዳ ሚልተን ኦበተ ወታደራዊ ዕልዋን ምክያድ ምሁራት ጉጅለ ከተኣኻኽቡ ጀመሩ ይኹን እምበር መንግስቲ ኦበተ ب1971 بإيد أمين مستقلبت ሙሴቬኒ ኣይቀሰነን ንጉጅለ ኢድ አሚን ንምግልባጥ ምስቶም ኣብ መሪሕነት ኦበተ እሙናት ዝነበሩ ዝተባረሩ መራሕቲ ተሓባበረ ኣብ 1972 አንጻር ውልቀ መላኺ ኢድ አሚን ዳዳ ኣብ ዝተገበረ ዝፈሸለ ፈተነ ወታደራዊ መጥቃዕቲ ተሳተፈ ዋና መዋፈሪኡ ኣብ ታንዛንያ ዝነበረ ጉጅለ ሙሴቬኒ ሓበሬታን ምእካብን ስርሒታት ንምፍጻምን ብተደጋጋሚ ናብ ኡጋንዳ ኣቱ ነይሩ نحس 1971 أو جوبو إلجون موافريك مسرت كوان تفتنا أيسلوتون مسكرم 1970 كلتن كاب تنزانيا تبقيسون أوغندا زوفر كوان تخنم بحيلتات إيد أمين تهاريمو ندحري تملسم حيلتات موسيفيني أبزز فشل سرحيت عبي خسارة قاطمهم أبز أوان كالي فتنانيو تكمتي 1970 كلتن تنزانيا أنصار منجست أوغندا زنقساقس عطوقات مريت تنزانيا خيطقوم زخلكل وعلي مقادشو فرمت موسيفيني كابتي زصنح دنب تقاومو تفليو اب 1973 جنبار هاجراو دحنነት مسرتم اب تكمتي 1978 وتهدرات أوغندا سميناو تنزانيا مسورورو تنزانيان أوغندا نملؤ كينات أتوا بريزيدنت تنزانيا جوليوس نيريري نسراوي تنزانيا ترمت قاعد خجبر عززم نأوغنداويان تقاوم تدما أنصار سرعات أمين كقالوسو أتحبابرم موسيفيني
بزمعبالة حقوسم نرري نموسيفينن حيلتاتون اب تحتي برغادير جنرال سيلاس مايونغا زلو وتادرات تنزانيا صنبرو دحري مودا قيد امين يوسف لولو كما بومبر اتغنبار تقومتن مسا بريزيدنت اوغاندان كوينو تشومه موسيفينن سعبتون ابتي كونفرنس وكل بوتا كم زيتوهاوم بمئمان بتوصيتي عقون ابشحن شعاتم 179 امين مسودقم ابشحن شعاتم 180 ميلتن اوبتم داقم ناب سلطان السملسلو مرقع تخايدم موسيفيني اب تحفشاو مرصام باسم اوغاندا باتريوتيك موفمنت توادير نيرو منحن حت زنبره ميلتن اوبت سلستعوتم موسيفيني مرقع خمسه تبربره كسسم بدحرزي يورو موسيفيني مسعبتو ناب دبوبن دبوب معرابن برخاتات اوغاندا تمليسو حيلو بمئكاب هزباو مكلخال سراويت ويدما بوبولار ريزيستانس ارمي مسرتم بعل دما انصار كالاي سرعات اوبتم وتادراتون زقنعه ناي وق وفرتات اوجم اتقالسي بشدشته لكاتيت 1981 اما خلاي زوبا موبيندي ابزركب ناي سراويت معسكر بستقبره متقعتي فلم بوبولار ريزيستانس ارمي مس حيلتات نبر بريزيدنت يوسف للا تزنبيروم هاجراو مكلخال سراويت ويدما ناشنال ريزيستانس ارمي مس بوليتيكاو كنفو هاجراوي مكلخال منقسقاس ناشنال ريزيستانس موفمنت مسرتو سنة 1985 موسيفينن كالوت ابالاتن اب انتور لوبرندورف هاجر أوستريا كوينوم نايمس أي كونتات أوغاندا زوسن 10 نتبتات زلو مانفيستو أوزوم وتم 10 نتبتات ديمقراسي موحاس صزتا هزب محلاو هاجراو دحننت مقلبات هاجراو ناتنت مكلخال رؤسو زخالن استوهادن قطبا مهناس محبراوي أقلقلوت من محياش بالشونان مقبات سلطانن مدفع زي معرنت مقرام مسكالوت هاجرات أفريكا متحببار وهد كطبع زملكوت بوليستات زد قلل نيرو تكال سلة أمريكا CIA وورلد فاكت بوك كم زحبرو سرعات أوبتا أملا أوغاندا نلعلي حدم إتشح سيفيلاو موت تحتات نيرو إسران شوعاتن حملة 1985 أوشتي سلف حزب أوغاندا ويدما وتادرات من قست أوغاندا زنبرة فحفح بنبر عزاز السراويت ليتنانت جنرال تيتو أوكوليو أنصار أبات استعوت وتادرو علوا فتصمن موسيفينين ناشنال ريزيستانس أرمن نتين 4 عمتات استقالسوا العلامة ليتنانت جنرال تيتو أوكوليو كم استجوي بمرحهم تقطعوا ازي دما منقص اوبتا كبيد سبعو مسلات بمقهاسو استنعاقن فنفنن بمنبارو بقليلو كسعاري زبل امنات سلز نبرمي حيال سخفتاتات اقوان تنبرم ناشنال ريزيستانس ارمي امود داتا ببريزيدنت كينيا دانييل اوروب ما يستمرح لو كينيا ابستعزو زت سلام كساتفو تسمامعون كاب 26 حسا كساب 17 تحساس زقصله بخبيد مسحاب استملأ زت سلام عمود داتا فشيلو اب نيروبي استحسبوا عل تخصدو مبال كامبالا كاوتادرو منقسقاس نصا مغبار ناشنال ريزيستانس ارمي مس منغستاو حيلتات بمحواس كمون مريحنت ناشنال ريزيستانس ارمي نا وتادرو بيت مخرخاتو زصوعي نيرو زمرق حتات زيهم جن كوتوم ايتمالون ابتي زت سلام ناتساتف كلو موسيفيني حيلتات زاير اوكيلو كي يحجزون مكلخال مس جنرال مبتو سيسيكو بريزيدنت زاير يزرارب نيرو تقومتي كاب دبوب معرابن سفيح مريت نحاز مسمصو او كامبالا زنبره ناي منغست وتادرات فحبتن بلو موسيفيني بإسران شعتن تريش عند شعتن 286 بريزيدنت كينو قال محلا فصمم اب قدمي عشحات حزب اوغاندا دما ديمقراسي كنغس قال اتو حزب افريكا حزب اوغاندا ديمقراسي كرخو مسللو
እዚ ካብ ዝኾነ ሓይሊ ዝወሃብ ጸጋ ኣይኮነን እቲ ልዕላዊ ስልጣን ሓይሊ ህዝቢ እምበር መንግስቲ ክኸውን የብሉን ብምባል መደረም ፕሬዝደንት ምስ ኮነ ድማ ሙሴቬኒ ስርዓት ምንቅስቃስ ወይ ድማ ሙቭመንት ሲስተም ተኣታተወ እዚ ድማ ብተግባር ኣብ ልዕሊ ፖለቲካዊ ሰልፍታት እገዳ ዝገበረ ኮይኑ ሰልፍታት ስራሕን ከይሰርሐ ዝኽልክል እዩ ስልጣኑ ንምዕቃብ ዘገልግል ንኡጋንዳ ናብ ሓደ ሰልፊ ዘለዋ ሃገር ዝቐየረን እዩ ኡጋንዳ ካብኡ ጀሚራ ብተግባር ዲፋክቶ ወይ ድማ ሓደ ሰልፊ ዘለዋ ሃገር እያ ኮይና ጸኒሓ ኣብ ዞባዊ ጉዳያት ኣብ ውግእ ሕድሕድ ሩዋንዳ ንዝነበረ ሰልፊ ፖል ካጋሜ ብምሕጋዝ ኣብ ሩዋንዳ ሓድሽ ስርዓት ክትከል ሓጊዙ ካጋሜ እውን ድሕሪ ናብ ስልጣን ምውፅኡ ክሳብ ሕጂ መራሒ ሩዋንዳ ኮይኑ ይቕጽል ኣሎ ስልጣን ሙሴቬኒ ከም ተወዳዳሪ ምልካውነት ወይ ድማ ኢሊበራላዊ ዲሞክራሲ ተባሂሉ ይግለጽ ሚድያታት ኡጋንዳ ኩለን ኣብ ትሕቲ ቁጽጽር መንግስቲ እየን ዘለዋ በቲ ሓደ ገጽ ድማ ሃገሩ ጽቡቕ ቁጠባዊ ዕብየትን መዝገበት መጽያ እያ ብተወሳኺ ኣብቲ ሃገር ናይ ግብረ ሰዶማውያን ምንቅስቓስ ብጥብቂ ክኽልከል ገይሩ እዩ ኣብ 2005 ስልጣን ፕሬዝደንትነት ገደብ እዋን ብምስራዝ ኣብ 2017 ድማ ዕድመ ገደብ ፕሬዝደንት ብምስራዝ ባዕሉ ገባርን ሓዳግን ኮይኑ ቀጺሉ 14 ጥሪ 2021 ሙሴቬኒ ብ58.6% ድምፂ ብምርካብ ንሻድሻይ እዋን ተመሪጹ እዚ ድማ ብዙሓት ቪድዮታትን ጸብጻባትን ልዕሊ 400 ሳንዱቕ ድምፂ ከም ዘጭበርበረ ዘርእየሉ እዩ ነይሩ ኣብ ዝቐረባ እዋን ኣብ 2026 ዝተኻየደ ሓፈሻዊ ምርጫ ንዝለዓሉ ተቃውሞታትን ምዕፋን ሙሴቬኒ ብወደቢሉ ሰራዊት ከም ዘዋፈረ ጉሁድ ፍጻመ ነይሩ መራሒ ተቃወምቲ ቦብ ዋይን ንምእሳር ፍሉይ ወታደራዊ ሓይልታት ከም ዝተለኣኹን ከምኡውን ተቃወምትን ምጭዋይ ጭውይቲ ጋንታታት ከም ዘዋፈረ ተገሊጹ እዩ ብሰንኪ ኣብ ልዕሊ መረፅቲ ዝገበሩ ከቢድ ጸቕጥታትን ወታደራዊ ምፍርራሕን ሙሴቬኒ 71% ድምፂ ረኺቡ መበል 7 ግዜ ፕሬዝደንት ተሃገር ኮይኑ ተዓዊቱ ሕዚ እቲ ኣዘራራብ ዘሎ ጉዳይ ሙሴቬኒ ነታ ሃገር ከም ናይ ውልቀ ንብረቱ ንወዱ ጀነራል ሙሃዚ ከውርሳ ዘሎ ቁልዕ ውጥን እዩ እዚ ኣብ ዩጋንዳ ፕሮጀክት ሙሃዚ ተባሂሉ ዝፍለጥ ኮይኑ ወዱ ዋና ኣዛዚ ሓይልታት ሰራዊት ምግባር ሸይምዎ እቲ ሃገር ካብ ሪፐብሊክ ናብ ስድራቤታዊ ምልክ ንግስነት ትቕየር ከም ዘላ ድማ መርአያ ኮይነሎ ብሓፈሻ ዩሮ ሙሴቬኒ ካብ ተጋዳላይ ሓርነት ኣብ ኡጋንዳ ንጨካናት መለኽቲ ኢድ ኣሚንን ኦባትን ዘድሕንም ተስፋ ሓዱሽ ኣፍሪካ ተባሂሉ ዝተወደሰ ጅግና እኖ ሕጂ ኣብ መበል 40 ዓመት ናይ ስልጣን ዘመኑ ስልጣን ምስሞትኩውን ወደይ ጀነራል ሙሃዚ ንምውራስ ኢሉ ዝሸባሸብ ዘሎ ሽማግለ ፖለቲከኛ ኮይነሎም ታሪኽ ሙሴቬኒ ኣብ ኣፍሪካ ብበዝሒ ዝረአ ናብ ስልጣን ክመጹ ከለዉ ሃወርያት ስልጣን ሓንሳብ ምስ ሓዙ ድማ ናብቶም ዝገልበጥዎም ውልቀ መለኽቲ ዝግልበጡ ጨካናት መራሕቲ ዘርኢ ጽቡቕ መርአያ እዩ ንቐጻሊ እንታይ ክፍጠር ይኸውን ሙሴቬኒ ልክዕ ከምቲ ንሱ ናብ ስልጣን ክመጽእ ከሎ ብብረት ዓጢቑ ውልቀ መለኽቲ ዘፋነወሉ ንዕውን ብረት ዓጢቆም ካብ ስልጣኑ ከፋንዎ ዶ ይኾኑ ወይስ ወዱ ንስልጣን ኣቦኡ ወሪሱ ንስውን ናብ ደቁን ናውረሰ ክቕጽል ይኸውን ወይ ድማ ከምቲ መጀመርያ ሙሴቬኒ ቃል ዝኣተዎ ኣብ ዓጋሞቱ ብካርድ መረፃ ካብ ስልጣን ክእለ ይኸውን ሓቢርና ንሪኦ እዩ መደባትና ስለ ዝተኸታተልኩም ኣዚና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልኦት መደባት ክሳብ ንራኸብ ሰናይ ቅነ ነዚ ምድላው ካብ ዝተፈላለዩ መርበባት ሓበሬታ ኣወሃሂደ ዘቕረብኩልኩም ምሕረት ኣበርያ እዩ ሰላም ንዓኹም